سلام بیننده عزیز، امروز سه‌شنبه 25 اکتبر است. من خیرامان بقازاده نشر امروزه اخبار آزادی را تقدیم شما میکنم. توجه کنید به سرخط خبرها. در تاجیکستان شکنجه هست یا نیست؟ مقامات حامیان حقوق و جبردیده ها به همین یک سوال پاسخ یک رنگ نمیدهند. چرا؟ اینجا یکی از برآمد کننده ها گفت که در تاجیکستان شکنجه هست ولی آن فاجعه نیست. میخواستم گویم که این فاجعه است. به سر عائله مهاجر تاجیک مصیبت آمد. بی سند و بی پول، بی چیز و چاره و منبع درآمد در روسیه یک عائله محتاج کمک در معالجه جگربند 10 ساله اش است. وایشو کردم که یک بار درام بینم گفت که با عبرت نگفت ریماسیون در آوردن. چی با گفتم گفت که با تمپراتور اهدا به مادری تاجیک یا سبقت رئیسان محلی. در شهر کولاب مجسمه نوی دوی مادر گذاشته شد که به هیکل همسانه در شمال تاجیکستان شباهت دارد. در شهر دوشنبه امروز گروهی از مفتشان، مسئولان زندانهای تاجیکستان و حامیان حقوق جمع آمدند و شیوه‌هایی از بین بردن شکنجه و بدرفتاری ماموران ملیسا را بررسی کردند. در این نشست گفتند که چرا مقامات انتظامی بازداشت شده را عذاب می‌دهند و چرا بعضی از آنها با وجود قانون شکنی جزای نمیگیرند. سربیناز روح الله و شهلای عبدالله از این نشست گزارش میدهند. مشکلی از بین بردن شکنجه و مناسبت بی‌رحمانه با بازداشت شده ها در یک همایش در دوشنبه مطرح شد. با گفته مقامات تاجیک، تلاش‌های تاجیکستان برای ریشه‌کن کردن شکنجه تا اندازه چشمگیر بوده است. اما سازمان‌های مستقل ضد شکنجه با مثال ده‌ها مورد بدرفتاری از مقامات خواستند این مسئله را جدی بگیرند. Одной из самых главных проблем на данный момент является большой разрыв между законодательной и правоприменительной практикой. مسئولین دادستانی کل گفتند از 6 شکایت گویا شکنجه شدن بازداشت شده‌ها در 9 ماه امسال یکی هم تصدیق خود را نیافت. این در حالی است که پیوندان خبرنگار زندانی عبدالستار پیر محمدزاده در آغاز ماه اکتبر گفته بودند که او زیر فشار به گناه اقرار کرده است و در نامه در این باره شکایت کرده است. مقامات در تاجیکستان معمولاً وجود شکنجه و بدرفتاری را علیه بازداشت شده‌ها و محبوسان و گمانبران رد می‌کنند. که در مؤسسه ایستایی بینایی نام کامروی و تحقیقات جریمه‌ای جای دارند که در این جای جریمه‌ای روان ندیدن شکنجه کامرای مشاهده‌ای نصب کرده شده است. اما ائتلاف سازمان‌های ضد شکنجه خبر می‌دهند که در 2 سال اخیر حداقل 40 مورد شکنجه و مناسبت‌های دیگری بی‌رحمانه را حجت گذاری کردند. آنها می‌گویند این رقم تنها یک قسم کمی شماره واقعی پرونده‌ها را تشکیل می‌دهد. خبر تجربه نشان می‌دهد نه همه شکایت‌ها از شکنجه به محاکمه دادگاهی می‌رسند و آن عامل‌های گوناگون دارند. یکی از آنها نبودن دلیل شکنجه نوابسته به خلاصه‌های تشخیص‌های طبی، فشار به دعواگر، نبودن مبلغ کافی، نبودن دانش‌های حقوقی و غیره. اینجا یکی از برآمد کننده‌ها گفت که در تاجیکستان شکنجه هست ولی آن فاجعه نیست. می‌خواستم گویم که این فاجعه است. فاجعه نه تنها به خود شکنجه شده بلکه به خانواده او. تاجیکستان به محض بدرفتاری و شکنجه گمانبران در گزارش‌های بین‌المللی حقوق بشر همیشه تنقید می‌شنود. سازمان ملل میگوید در تاجیکستان ماموران انتظامی برای حاصل کردن اعتراف گناه بازداشت شدگان را شکنجه می‌کنند و دادگاه‌ها نیز این اعتراف را به اینابت می‌گیرند که مخالف با قانون‌های خود کشور و عهدنامه‌های بین‌المللی است. یک مهاجر تاجیک که با همسر و 4 فرزندش در سوختار منزل زیست در شهر یکاترینبورگ روسیه زیان دیده است، از سفارت تاجیکستان خواست با او کمک کند. این مهاجر تاجیک تمام سند و اشیاءهای ضروریش را در سوختار از دست داد. دختری 10 سالش هنوز در بیمارستان بیهوش است و او را به پدر نشان نمیدهند. زرنگزی نوروز شاه تفصیلات بیشتر دارد. شاهنازه 10 ساله یک ماه باز در شفاخانه در یکاترینبورگ روسیه برای زنده ماندن مبارزه میبرد. او را که شب 21 سپتامبر سوخت به بیمارخانه آوردند. آن شب خانه‌ای که شاهنازه و پدر و مادر و 3 خواهر و برادرش در آن زندگی میکردند آتش گرفت. در سوختار در ناحیه بیلایرسکی 2 مهاجر ازبکستانی هلاک شدند. نوروز امینبکوف پدر شاهنازه میگوید تا رسیدن آتش به حجره آنها کسی بیدار نشده است. شب خوابیدیم، ساعت 2 شب بود. یکم زل در گرفته
هیچ کی نفهمیده. دویم زال در گرفته، دو آدم خواب بود. نوبت کلیدار زال ما اومده که ما بچه‌م بیدار شده و همین داد وای کرد. خستیم سر هر جا پراکنده شدیم. شب هیچ کی هیچ جور نمیبیند. علاب زیر کرساده در دو طرف دو علاب فراموده سر هر جا گریختیم. دخترچم مون دوباره وای بچم نیمی لسنیسه برامونده. دخترچم گرفته فراورد تا دراک شده نیستن که بیرون برایم علاب خلاص کنیم. наврӯз аминбеков мегӯяд се фарзандаш аз дасту рӯи ҷароҳат бардошта баъди як ҳафтаи муолиҷа аз беморхона рухсат шуданд. аммо духтари хурдӣ як моҳ боз дар шӯъбаи эҳёгарии беморхонаи екатеринбург аст. табибон гуфтанд шушҳояш сахт осеб дидааст. ӯро то ҳол ба падараш нишон надоданд. як моҳ 4 рӯз мешад ки ман надидем. 4 рӯз пеш палаташ гузарондан. равам вайшу кардам ки як бор дрон бинам. гуфт ки бо абрад нагуфт ремациони дро вардем. чӣ ба гуфтам? гуфт ки бо температура карду. муҳоҷири 43 солаи тоҷик мегӯяд азбаски шароити зиндагиаш дар тоҷикистон сахт буд, 8 моҳ пеш бо зану фарзандон барои кор ба Белоярск омад. дар хонаи як зодаи ӯзбекистон зиндагӣ ва кор мекарданд. ҳоло наврӯз аминбеков аз корфармояш ба додситонӣ шикоят бурдааст. خیلی گفتم پولی خودم ته گفتم پولی خودم بیار من برای خودم پوشاکی یکم وای گیرم. بعد اومد یکم بار 9000 هم داد. با 2-3 روز بعد 20000 هم داد. انمیخیل با حاضر 51000 هم موندگی میگفت که تمام کار کردی تمام. назари корфармои хонаводаи муҳоҷири тоҷик ба ин гуфтаҳо маълум нест. талоши радиои озодӣ барои тамос бо ӯ бенатиҷа анҷом ёфт. дар оташсӯзии рӯзи 21 сентябр тамоми либосу санъатҳо аз ҷумла шиносномаҳои хонаводаи муҳоҷири тоҷик сӯхт. сабаби сӯхторро додситонии ноҳияи Белоярск таҳқиқ дорад. расонаҳои русия сабабро ба ҳам расидани ноқилҳои барқӣ гуфтаанд. наврӯз аминбеков аз ин фалокат мақомоти тоҷик дар екатеринбургро ҳам огоҳ намудааст. ӯ аз мақомот мехоҳад барояш дар табобати духтараш ва баргардонидани ҳаққи кори худ кӯмак расонанд. дар консулгарии тоҷикистон дар екатеринбург ба радиои озодӣ гуфтанд барои кӯмак ба муҳоҷири осебдида омодаанд ва барои муолиҷаи Шаҳноза бо бемористон тамос гирифтаанд. ҳоло муҳоҷири тоҷик зану фарзандонашро бо кӯмаки хайрхоҳон ба тоҷикистон фиристодаву худаш бе санад бо ҳуҷҷати бозгашт ба ватан дар Русия мондааст. мегӯяд бо ин санад ӯ ҳаққи кор кардан надорад ва интизори ба ҳуш омадани духтараш рӯзашро пушти дари беморхона мегузаронад. меҳмонони шаҳри Кӯлобро ҳамакнун муҷассама истиқбол мекунад ки онро дуои модар ном доданд. муаллифон мегӯянд муҷассама рамзи дуои хайру неки модарони тоҷик барои фарзандони раҳдуру мусофирашон аст. бархе мегӯянд асари сохтаи аъзои иттифоқи рассомони маҳаллӣ талоше барои шабоҳат ба муҷассамаи ҳамноми он дар Хуҷанд аст ки симои онро ба модари марҳуми президенти Тоҷикистон монанд карданд. маҳмудҷон раҳматзода шаҳри Кӯлоб гузориш медиҳад. шаҳри Кӯлоб соҳиби пайкараи дуои модар шуд. ин дуввумин муҷассамаи дуои модар дар Тоҷикистон аст. пайкараи аввалиро моҳи октябри соли гузашта дар фурудгоҳи шаҳри Хуҷанд раис ҷумҳури кишвар боз карда буд. ташаббускорони пайкараи дуои модар дар Кӯлоб гузоштани чунин пайкараро таваҷҷӯҳ ба занони кишвар медонанд. имрӯз гузоштани муҷассамаи модар дар даромадгоҳи шаҳри Кӯлоб ин худ нишонаи он аст ки таваҷҷӯҳ ба занону бонувон ба модарон бахусус хеле зиёд буда ин рамзи эҳтирому арҷгузорӣ ба модар ба бонуи тоҷик аст. маҷмӯаи дуои модар дар паҳлӯи дарвозаи шаҳри Кӯлоб ҷойгир аст. масоҳати он 1 гектарро ташкил дода аз буҷаи маҳаллӣ бозсозӣ шуда аст. барои эҳёи ин маҷмӯа бештар аз 8 миллион сомонӣ сарф шуда аст. дар раёсати молияи шаҳри Кӯлоб гуфтанд танҳо барои таъмири дарвозаи Кӯлоб беш аз 3 миллион сомонӣ харҷ кардаанд.
ولی ساکنان در صحبت‌های خصوصی میگویند که گذاشتن پیکره مادر به یک مسابقه رئیسان تبدیل یافته است. در حکومت محلی گفتند که بختیار نظرزاده بعد تعیین شدن به حیث شهردار ساختمان این مجموعه را آغاز کرد. پرزیدنت سال گذشته هنگام بازگشایی از پیکره دعای مادر در خوجند اشک ریخته بود. با گفته ساکنان پیکره دعای مادر در خوجند به مادر پرزیدنت شباهت داشت. اما ساکنان در کلاب میگویند که این پیکره به مادر پرزیدنت شباهت ندارد. با گفته آنها پرزیدنت بعد بازگشایی آن را آرامانه تماشا میکرد. یک سال پیش ماه август وقتی طالبان حکومت افغانستان را گرفتند، کفتربازان و دیگر دوستداران پرنده به تشویش افتادند که شاید طالبان کفتربازی را منع کنند. این گروه تندرو برای محدود کنی بسیار شغل‌ها از جمله موسیقی و هنر موردی تنقید است. همکارم طاهری سفر گزارش دارد. یکی از بازارهای فروش پرنده در شهر هیرات، شاید یکی از این کبوتران را از تاجیکستان آورده باشند. روزانه صدها نفر اینجا برای خریدن کفتر یا طوطی و دیگر پرنده های خوشخوان می آیند. فریدالله عمری از 15 سالگی کفتر باز بوده است و می گوید طالبان پیش راهی کفتر بازی را گرفتن نمی توانند. خودشان دارن این طالبا با او دوران داشتن آورن، فقط قیچی میکنن رم نمیته مومویو. این کفتر که خطکر نتونست 200 سال 300 سال تاریخ داره. فریدالله عمری 100 کبوتر دارد و میگوید از کفتربازی هیچ دیل کندن نمیتواند، زیرا به قول او در دو غم را گم میکنند. پرندگانی که اینجا میفروشند اکثرا در داخل پرورش یافتند و یا از تاجیکستان و ایران یا پاکستان وارد شدند. تعدادی علاقمندان پرنده هم پس از آمدن طالبان به قدرت زیاد شدند. سبب نیز دارد. نسبت به سابق میرفتم به پارک‌ها، به میله میرفتم، حال پرنده میخرم میرم و خونه خودی از شوق میکنم، ساعت اینا تیر میشه، گردش بازار کم شده. خریداران طوطی و کبوتر و بلبل هم زیادتر شده است و فروشندگان میگویند فکر نمی کنند که طالبان بازارشون را میبندند. الحمدلله خوب بازار خوب، مردم شوق علاقه بیشتر پیدا کردم. یک کفتر در این بازار کمش $5 ارزش دارد و تا به $100 هم میرسد. مسعود هم کفترباز است و هم اهل اویله را از حساب فروش پرنده تامین میکند. کفتربازی یاد کنه دیوانه میشه. همین ساعت ما تیره رنج ما گلانه ای واسه ساعت ما تیر میشه. شما میبینید میشه در خدا واسه میبینید بعض روزا 1 بعض روزا 5 ساعت کفتربازی دکون میشه، سودا میشه، فایده میکنه. همین چیز چاره بخوام استونه میبرم به خونه میبرم این واسه. طالبان که بعدی رسیدن به قدرت زنان را از حقوق زیادی محروم کرده و مثل این پرندگان در قفس انداختند، ظاهرا حالا از ترس انزوای بیشتر در صحنه بین الملل و کفتربازان و دوستداران پرندگان دست نرسانیدند. و یکی از خبرهایی که در چند روز اخیر مورد بررسی است، نخست وزیر نو بریتانیا ریشی سوناک وعده داد که کشورش اوکراین را تا نبرد آخرین دستگیری میکند و همزمان کرملین گفته است که در روابط مسکو و بریتانیای کبیر هیچ پیشرفتی نمیبیند. سوناک هندو تبار در مقام وزیر مالیه حکومت بریتانیا کار کرده است و روز 25 اکتبر یعنی امروز شاه چارلز از او خواست که حکومت نو را تشکیل کند. ریشی سوناک اولین آسیایی تبار و هم جوانترین سیاستمدار است که در تاریخ 200 ساله اخیر بریتانیا رهبری حکومت را به دوش میگیرد. در اولین اظهاراتش در مقام نخست وزیر این کشور، سوناک 42 ساله گفت در این جنگ مدهیشه که فرجامش باید موفقیت آمیز باشد، پرره از اوکراین دفاع می کند. در میان دیگر حامیان اوکراین در مقابل هجوم بی‌اساس روسیه، ایالات متحده آمریکا، اتحاد اروپا و دیگر متفقان غربی آنها یاد می شوند. و خبر و گزارش های بیشتر را از همین کانال آزادی ویدیو در یوتیوب، وبسایت azadi.org و هم صحیفه های ما در شبکه‌های اجتماعی فیسبوک، اینستاگرام، ادناکلاسنیکی و توییتر پیدا کنید.